إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه وخليله بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين فصلاة ربي وتسليماته عليه وعلى آله وصحبه ومن استن بسنته واقتفى أثره واتبع هداه إلى يوم الدين وبعد خبركم كلكم تختاتلتي السلام عليكم ورحمة الله وبركاته مدب تفسير القرآن الكريم بقنقى تقرنيا እናቀፀለ እዩ እነሀ ሎሙ ድማ إن شاء الله تعالى سورة الانفطار ክንፍስር ኢና سورة الانفطار إن شاء الله መጀመርያ نقرأ እሞኒ ድሕሪኡ ኣብ ትንተና نأቱ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله سورة الانفطار إذا سورة زئة سورة مكية أم مكة زوردت سورة تخون إذا سورة زئة دماني أب يوم القيامة زركب نقرات أما جمريا تتغسلنا مالتيو فالله سبحانه وتعالى نزا سورة زئة إذا السماء انفطرت له يجمرا مالتيو انفطرت مالت تجديدا ويتترقئ مالتيو فالله سبحانه وتعالى سماي مس تترقأت
كما قال الله سبحانه وتعالى السماء منفطر به إذن እዚ ሓደ ካፍቲ ኣብ يوم القيامة ዝርከብ ተأምራት ይኸውን ማለት እዩ فالله سبحانه وتعالى ብኡ የዘኻኽረና ኣሎ እዚ ነገራት እዚ እውን ክርከብ ከም ምዃኑ وإذا الكواكب انتثرت ከምኡ እውን ከዋክብቲ ኩሉ ምስ ወደቀ ፋሕብትን ምስ ኣተዎ وإذا البحار فجرت ከምኡ እውን ባሕርታት ኩሉ ምስ ተሓዋወሰ فجر بعضها في بعض ትምቁርን ጨውን ወይ ከዓ ትመሪር ማይን ምቁር ማይን ኩሉ ምስ ተሓዋወሰ ማለት እዩ فالله سبحانه وتعالى እዚ ኩሉ ክርከብ ከም ምዃኑ ኣብ يوم القيامة يحብረና ምስቲ ምጽኣተ ዓለም ዝርከብ ጉዳያትን ተኣምርን እዩ وإذا القبور بعثرت ከምኡ እውን ቀብርታት ኩሉ ኣብ ውሽጢ ቀብሪ ዝነበረ ኩሉ ምስ ተበታተነ ኩሉ ምስ ወፀ ኣብ ውሽጢ ቀብሪ ዝነበረ ንዝባን መርየት እውን ምስ ወፀ ማለት እዩ ሽዑ ኣብዚ መዓልቲ እዚ يقول الله سبحانه وتعالى علمت نفس ما قدمت وأخرت ኣብዚ መዓልቲ እዚ ኩሉ ነፍሲ ትገብሮ ዝነበረ ኩሉ ነገራት ትፈልጥ ማለት እዩ እንታይ ጌራ እንታይ ኣሕሊፋ እንታይ ከ ኣትሪፋ فالله سبحانه وتعالى ኣብዚ መዓልቲ እዚ እዩ እቲ ወዲ ሰብ ኣብ ጌጋ ዲ ነይሩ ኣብ ቁኑዕ ኣብ ጥፍኣት ዲ ነይሩ ወይ ከዓ ኣብ ረብሓ الله سبحانه وتعالى ኣብዚ መዓልቲ እዚ ክፍለጥ ከም ምዃኑ يحብረና علمت نفس ما قدمت وأخرت ثم يقول الله سبحانه وتعالى يا أيها الإنسان ما غرك بربك الكريم أنت ወዲ ሰብ እንታይ ኾንካ ኢኻ ዘንጊዕካ እንታይ መዘንጊዒኻ እቲ ክብሪ ጎይታኻን እቲ ሓይሊ ጎይታኻን ንኸይ ተስተውዕል ዘዘንግዓካ እንታይ እዩ እዚ እውን ተህዲድ ማለት እዩ الله سبحانه وتعالى ነቲ ወዲ ሰብ ዝገብሮ ዘሎ ገበናት ካብኡ ምእንቲ ክቁጠብ ዝህቦ ዘሎ ተህዲድ ይኸውን ማለት እዩ ما غرك بربك الكريم ስለዚ ክትዝንጋዕ ኣይነበረካን አንታ ወዲ ኣዳም ስለምንታይ ኢኻ ዘንጊዕካ ጎይታኻ እኮ ብጣዕሚ ክቡር እዩ ብጣዕሚ ዕዙዝ እዩ ስለምንታይ ትእዛዛቱ ዘይሰማዕካ ስለምንታይ ትእዛዛቱ ጥሒስካ እቲ ዝሃበካ ኸይር እቲ ዝሃበካ ሽሻይ ስለምንታይ ብኽፍኣትን ብጥፍኣትን ብክሕደትን ተቐቢልካዮ እዚ ዓብ ገበን እዩ ማለት እዩ ዝንጉዕ እንተ ዘይትኸውን ነርካ ነዚ ነገር እዚ ኣይንፈፀምካን ነርካ الذي خلقك فسواك እሱ ደይኮነኒ الله سبحانه وتعالى ዝኸለቐካን ዝፈጠረካን ፈጢሩ ኸዓ ሙሉእ ገይሩካ ፈጢሩ ኸዓ ጽቡቕ መልክዕ ሂቡካ ኣብ ብሉፅ ገጽ ብሉቕ ቅርፂ ገይሩ ድማኒ ፈጢሩካ እሞ ስለምንታይ ኢኻ ነዚ ጎይታኻ ዝትኽሕዶ ዘለኻ الذي خلقك فسواك في الله سبحانه وتعالى خم دلاي جريد معد خلقنا زبنا ملكع منيو الله سبحانه وتعالى قرص زبنا قومت زبنا اذ كله فطرتنا يمنيو ني الله سبحانه وتعالى ስለዚህ ፈጥረካ خلق الله سبحانه وتعالى صبغ يري فطرك في اي صورة ما شاء ركبك الله سبحانه وتعالى فطرك كان كله حنسا وي نتوم صدرخا تمثل نبوخا نديخا نحوخا نحفتخا نكوخا نحاتنخا نموኻ ትመስል ወይ ከዓ ሓውቦኻ ገይሩ الله سبحانه وتعالى ይخلቀካ ይፈጥረካ ማለት እዩ እዚ ከዓ ናቱ ድልየት ስለ ዝኾነ እዚ ናይ መን ክእለት እዩ ናይ الله سبحانه وتعالى ክእለት እዩ ስለዚ ወይ ውንዕኦም እውን ኣይትመስልን ካልእ ዓይነት ገይሩ خلቀካ ማለት እዩ እዚ ክእለት ናይ መን ክእለት الله سبحانه وتعالى فإذا الله سبحانه وتعالى የዘኻኽረና ኣሎ ማለት እዩ እሱ ፈጣሪና ከም ምዃኑ ከም ድላይ ገይሩ ከም ዝፈጠረና እሞ እዚ ካብ ኮነስ سلمنتاي نزنقع ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك تفطاطرانات كادماني قنوع غيرو مالتيو تذهبك قرصن ملكع عندماني الله سبحانه وتعالى بلوص ملكعن بلوص قرصن غيرو تخبل خلقك في اي صورة ما شاء ركبك اهتزلك ملكع غيرو ويكا سئل غيرون الله سبحانه وتعالى يسألك
ثم يقول الله سبحانه وتعالى كلا بل تكذبون بالدين أنتم دቂ ሰባት ኣይፋልኩምን ንስኹም እኮ ትገብርዎ ዘለኹም ዓብ ጌጋ እዩ ነቲ ፈጣሪኹም ረሲዕኩም ፅባሕ ንግሆ እውን ቅያማ ከም ዘሎ ትርስዑ እቲ ንጎይታ ንኣላህ ስብሓነሁ ወተዓላ ዘኽሕደኩም ዘሎ እኮ ፅባሕ ንግሆ ኣብ ቅድሚ ኣላህ ስብሓነሁ ወተዓላ እትርከቡ ስለ ዘይመሰለኩም በቲ ገበናትኩም ትቕፅዑ ስለ ዘይመሰለኩም ሕሳብን ፀብጻብን ከም ዘሎ ስለ ዝረሳዕኩም እዚ እቲ ዘኽሕደኩም ዘሎ ከላ በል ትከذቡነ ብዲን ወኢነ ዓለይኩም ለሓፊظን ኣላህ ስብሓነሁ ወተዓላ ድማኒ ንዓኹም ዝሕልው ንዓኹም ዝሓፍዙ መላኢካታት ገይሩልኩም እዩ እዚ ኩሉ ሂብኩም እንከሎ ግን ንስኹም ክሳብ ሕጂ ነዚ ሽሻይ እዚ ኣይመስገንኩምን ወኢነ ዓለይኩም ለሓፊظን ኪራመን ካቲቢን ክቡራት ዝኾኑ መላኢካ ኣለዉ ኩሉ ዘፅንዑ ንዓኹም ይሕልው እቲ ትገብርዎ ዘለኹም ድማ ኩሉ ይፅሕፉ ማለት እዩ መን እዮም ዞም መላኢካ እዚኦም መዝገብ ሒዞም ኩሉ ትገብሮ ዘለኻ ሰናይ እንተ ደኣ ኮይኑ ሰናይ ይምዝግቡልካ ትገብሮ ዘለኻ እከይ እንተ ደኣ ኮይኑ እውን እከይ ይምዝግቡልካ መን እዮም እዚኦም እቶም መላኢካ ምክንያቱ ፅባሕ ንግሆ ፀብጻብ ስለ ዘሎ መዝገብካ እውን ብኢድካ ብየማናይ ኢድካ ወይ ብፀጋማይ ኢድካ ክትቀበል ስለ ዝኾንካ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ሓላፍነት ሂብዎም ማለት እዩ ንበን ነዞም መላኢካ እዚኦም ሓደ ካብቲ ናቶም ሞያ እንታይ እዩ እቲ መዝገብ ንኽምዝግቡ ንዓኻ ይሕልውኻ ካብ ብዙሕ ነገራት ካብ ሽግራት ንኸይትወድቕ እውን ይሕውልውኻ እዮም ኣብ ርእሲኡ ድማ ካብቲ ሞያታት ናቶም ድማ ትትገብሮ ዘለኻ ይፅሕፉ ማለት እዩ ወኢነ ዓለይኩም ለሓፊظን ኪራመን ካቲቢን ያዕለሙነ ማ ተፍዓሉን ኩሉ ትገብርዎ ዘለኹም እዞም መላኢካታት እዚኦም ይፈልጥዎ እዮም يصحفوا እውን ثم يقول الله سبحانه وتعالى إن الأبرار لفي نعيم برجፅ ቶም أبرار ዝበሃሉ ቶም فرሃት ረቢ እቶም مؤمናን እቶም ብፁዓን الله سبحانه وتعالى እዞም ሰባት እዚኦም ኣብ يوم القيامة ኣፍቲ ሽሻይ እዮም ኣብኡ እዮም ዝድቕደቑ برجፅ ናብኡ ክርከቡ እዮም إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم ቶም كحቲ ግን ቶም فجار ዝበሃሉ ቶም طፉኣት ቶም الله سبحانه وتعالى ዘይምእዘዙ كحቲ እዚኦም ድማ ኣፍቲ እሳት جهنم جحيم ዝበሃል ሓዊ ጣዕሚ ረስኒ ዘለዎ ዘይከኣል ሙቐት ሓይሊ ረስኒ ዘለዎ እሳት ኣብኡ ክድርገሙ እዮም وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين ኣብ መዓልቲ قيامة ድማኒ እዞም ሰባት እዚኦም እዛ جهنم እዚኣ ኣብኣ ክጥበሱ እዮም እዚ መቕፃዕቶም وما هم عنها بغائبين ካብኣ ድማ ብፍፁም ኣይወፁን እዮም እንታይ ደኣ ቀፃሊ መቕፃዕቲ እዩ ዘለዎም وما هم عنها بغائبين ካብዛ እሳት እዚኣ ንኽወፁ ተስፋ የብሎምን ወላ ንሓደ ደቂቃ ወላ ሓንቲ ሰዓት ወላ ንሓንቲ መዓልቲ ካብኣ ኣይሕብኡን እዮም ካብኣ ኣይወፁን እዮም إذن ተጠንቀቕ ዝብለካ ዘሎ الله سبحانه وتعالى መቕፃዕቲ الله سبحانه وتعالى ፈልከት ኢልካ ከም ዘይትወፅእ እንተ ደኣ ኣብ جهنم ኣቲኻ الله سبحانه وتعالى እንተ ደኣ ዘይውፅኣካ ባዕልኻ ክትወፅእ ከም ዘይትኽእል ባዕልኻ ክትሃድም ኣይትኽእልን ኢኻ ዕረፍቲ ዘይብሉ መቕፃዕቲ እዩ ዝፅበየካ ዘሎ ወላ ንሓንቲ ደቂቕ እውን ኣይከተዕርፍን ኢኻ እንተ الله سبحانه وتعالى ናይ መዋቕል ቅፅዓት ፈሪዱካ وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين እንታይ ከፍለጠካ ዕብየት ናይዛ መዓልቲ እዚኣ እዛ يوم الدين እዛ ምፅኣት ዓለም እዛ ናይ መዓልቲ ፀብፃብቲ ክሳዕ ክንደይ ከባድ ከም ምዃና ክሳዕ ክንደይ ክብርትን ዓባይን ከም ምዃና እንታይ ኣፍለጠካ ثم ما أدراك ما يوم الدين እንሀ እንደገና الله سبحانه وتعالى ነዚ ጉዳይ እውን የረጋግፀሎ ይደግመሎ እዛ መዓልቲ እዚኣ ቀላል መዓልቲ ከም ዘይኮነት እዛ መዓልቲ እዚኣ ኣስጋኢት መዓልቲ ከም ዝኾነት ኩሉ ሰብ ዘንፈጥፍጠላን ዝፈርሃላን መዓልቲ ከም ዝኾነት الله سبحانه وتعالى ከምዚ ገይሩ የቕርበልና ኣሎ ማለት እዩ وما أدراك ما يوم الدين
ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا أبዛ መዓልቲ እዚኣ ዝኾነት ትኹን ነፍሲ እትውንኖ ነገር የብላን ንነፍሳ ይኹን ንኻልኦት እውን ወላ ሓንቲ ክትጠቅም ኣይትኽእልን እያ الله سبحانه وتعالى ዝቐፅዓ ነፍሲ ካብ መቕፃዕቲ ትወፅን እያ ኣነ ይኹን ንስኻ ይኹን ካልእ ሰብ እውን ካብዚ መቕፃዕቲ እዚ ክንናግፎ ኣይንኽእልን ኢና إلا أن يشاء الله سبحانه وتعالى كل بنات دلية بنات مشيئان يزخون مالت الله سبحانه وتعالى انت دأ نزا نفس زئا كابت مطلات مقطعة نختوص انت دأ زيفقد ولا زخون يخون سب كشفاع انت دأ مسيو من غنيا خون انت دأ مسيو اي كتغمكان ايو يوم لا تملك نفس لنفس شيئا زخونت نفسي فتصم توننا لا تقمي يلن ጠቕመካ ዝኽእል የለን ብጀካቲ ዝገበርካዮ ሰናይ ተግባር እንተ ዘይኮይኑ ካልእ ነገር ፍጹም ኣይጠቕመካን እዩ ኣቦ ይጠቕመካ ውላድ ኣይጠቕመካ ኣደይ ትጠቕመካ ሓው ኣይጠቕመካ ንነትሕትካ ሽዑኡ ኣይትጠቓቐምን ኢኻ እንታይ ደኣ ነፍሰይ ስለ ትብል መጀመርያ እቲ ዘለካ ትዝኣከብካዮ ሰናይ ነገራት እንተ ደኣ ኣሎ ኮይኑ ንሱ እዩ ክጠቕመካ ማለት እዩ ብድሕሪኡ እውን እንተ ደኣ ናይ ነቢና محمد صلى الله عليه وسلم شفاعة انت ክትረክብ ኮይንካ ወይ ከዓ ናይቶም ቤተሰብካ ሸፋዓ መንጎኛ ኮይኖም እንተ ደኣ ክጠቕሙኻ ኮይኖም እዚ ነገር እዚ እውን ብፍቃድ الله سبحانه وتعالى እንተ ዘይኮይኑ ብኻልእ ነገር ኣይርከብን እዩ الله سبحانه وتعالى እንተ ደኣ ደየፍቀደ ፍጹም ዝኾነት ነፍሲ ካብቲ ዝወሪድዋ ዘሎ መቕፃዕቲ ንኽቃለላን ንኽፎኽሰላን ዝመልኮ የለን لأن الله سبحانه وتعالى يقول في ذلك اليوم أبز معلت زي الله سبحانه وتعالى لمن الملك اليوم لله الواحد القهار كبل إيو أبز معلت زي وناني يلن بجك الله سبحانه وتعالى وأب الدنيا ونحجي اتناي بحق وناني الله سبحانه وتعالى إيو جن أب يوم القيامة فتصم توننو نجري لنا أب الدنيا بنال باش قال نجرات تونن تخون الله سبحانه وتعالى بزي هبكا ገንዘብ መርየት ዓዲ መራሒ ትኸውን እዚ ከምዚ ዓይነት ምውናን ኣሎ ኣብ يوم القيامة ግን ወላ ሓንቲ ከምዚ ዓይነት ንገዛ ርእሱ ዝበሃል ምውናን ኣብዚ ዱንያ ዘሎ ምውናን ከምኡ እውን ኣይክርከብን እዩ በል الله سبحانه وتعالى ኩሉ ዋኒን ናይ መን እዩ ናይ الله سبحانه وتعالى እዩ يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله بالنبي صلى الله عليه وسلم لبني هاشم توم صدروا እንታይ ይብሎም ነይሩ يا بني هاشم أنقذوا أنفسكم من النار لا أملك لكم من الله شيئا ምክንያቱ الله سبحانه وتعالى النبي صلى الله عليه وسلم እንተ ደኣ ክሽፍዑ ኮይኖም እንተ ደኣ ዘይፍቀደሎም እሞ ከዓ እንተ ደኣ ሓደ ኣብ ክሕደት ኣሎ ኮይኑ ኣብ ሽርክ ምስ الله سبحانه وتعالى ተዳራጊ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ንገዛ ርእሱ يوم القيامة ሸፊዓ ናይ ነቢና محمد صلى الله عليه وسلم እውን ኣይክረክብን እዩ لذلك النبي صلى الله عليه وسلم ነቶም ቤተሰቦም ንበኒ ሃሽም እቶም ስድራ ቤቶም እንደ ሃሽም ዝበሃሉ ማለት ብሓጎኦም ሃሽም ስለ ዝነበር ነቢ ስ ሰለም ኩሎም ካብ ሃሽም ዝውለዱ እንታይ ይብሎም ነይሩ ኣነ ፍጹም ዝጠቕመኩም ነገር የብለይን ነፍስኹም ካብ እሳተ ጀሃነም ኣውፅኡ እንተ ደኣ ሽርክ መሪፅኩም እንተ ደኣ ክሕደት መሪፅኩም እስልምና ምእታው እንተ ደኣ ኣብኹም ኣነ ዝገብረልኩም የብለይን ኢሎም እነቢ صለ ላሁ ለ ሰለም ነቶም ቤተሰቦም የጠንቅቕዎም ነይሮም ማለት እዩ ምክንያቱ ኣብ ዮም ልቅያማ ዝጠቕመካ የለን እንተ ደኣ ክጠቕመካ ኮይኑ እውን ብዘይ ፍቃድ الله سبحانه وتعالى أي كتغمكان يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله تقول داي كله ونمنيو الله سبحانه وتعالى لله الأمر من قبل ومن بعد إذا سورة زئة بزي تدمدم